سنگل وغیرہ سارے کشتی دے اتے کھڑے نے ٻاہر۔ ہیلو ایوری ون، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں میں ویندا پیا ہک کمال لوکیشن تے، جئیں میرے ویور میرا پچھلا ولاگ ݙٹھا ہوسی، انہاں کوں پتہ ہوسی میں کیڑھی جگہ تے ویندا پیاں۔ تے کمال لوکیشن، زبردست جگہ دے اتے اور ٻہوں ہی اچھا ویو ہوسی۔ تاں میں ہݨ روانہ تھیا وینداں، میں آکھݨا فی الحال اپݨے ایں نال والے وائٹل پمپ دے اتے پٹرول شٹرول میں پوا کے روانہ تھیندا پیاں۔ تے ویور میں آیا پہنچ جتھوں دا میں تہاکوں آہدا پیا ہمی، جتھاں میں آوݨا ہمی۔ تاں میں تہاکوں ایں وجہ واسطے آہدا پیاں کہ پچھلے میرے ولاگ دے وچ نا میں آکھ ڳیا ہم کہ میں ایں جگہ تے اوساں۔ تے ایں وجہ واسطے میں آہدا ہم کہ جیڑھے میرے ویور میرے پچھلے ولاگ ݙٹھن، انہاں کوں پتہ ہوسی پیا۔ اے سامݨے میں زوم کر تے ݙکھاواں، اے ہے پتݨ دریا والی سائیڈ تے۔ سائیکل ٻیڑی چھڑی تے کھڑے نے، تے اساں وی اپݨا موٹر سائیکل ٻیڑی تے کھڑا۔ دریا دے اتے کافی سارے کھڑی کھڑن، کیونکہ کجھ سامان شامان لݙݨ واسطے ہوندن۔ ہک او ہے، ہک اے ݙوجھی، تے ٻی او تریجھی ہے۔ سامان شامان ہݨ چا تے مطلب اے رکشے تے کشتی تے لݙیندے پن۔ رکشہ وی سامان چا تے آ ڳیا۔ دریا حشر کیتی پئے، ݙیکھو۔ اے کٹاؤ ݙیکھو کہ زمیناں کتنا ہک چا گھدن سی۔ حالی تک وی مطلب ہے جیڑھے ویلے انہاں پاݨی شاݨی دا بہاؤ تیز تھیندے نا، اے ولا اپݨا کٹاؤ شروع کر ݙیندے۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی کتنا وݙے وݙے کھڈے لڳے پن تے بھکاں چا گھدن، ساریاں زمیناں چاتی ہوندے، گھر شر سارے چا گھدن سی۔ اے تک وی دید ونڄے نا سارا دریا دا کٹاؤ تھیا پیا۔ اے موٹر سائیکل وغیرہ سارے کشتی دے اتے کھڑے نے ٻاہر۔ سارے جمع تھی ڳئے نے، ہݨ تقریباً 10 وڄے دا آکھے نے، انشاءاللہ 10 وڄے روانہ تھیسی۔ اے ویور کشتی تے ٹریکٹر کوں لݙی ویندن۔ جیڑھی سائیڈ توں اساں آئے سے، ہوں سائیڈ تے ویندے پئن۔ اللہ دا ناں گھندے۔ کدی ٻݙݨ پوندے، ٻیڑی کوں چمبڑ ونڄی۔ اے ویور درمیان دے وچ ٻیڑی کھڑ ڳئی، پاݨی آ تھوڑا جیہا اُچا، ایں وجہ واسطے ٻیڑی تلے ٹک ڳئی، ہݨ اوکوں تلے لے ڳئے تے دھکا لئی پئن۔ بس توں خیال کریں۔ ہݨ چاڑھو میں نا پاݨی۔ لو، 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 دھکا لو، ٹر پئی ہݨ۔ لے چلو، لے چلو، لے چلو۔ اروار آ ڳئے سے ویور تے موٹر سائیکل وغیرہ یہ کلا ہے پئے سے۔ سارا پتݨ دا ماحول ہے، کوئی لوگ آوݨ والے ہن، کوئی ونڄݨ والے۔ اے کجھ لہندے پئن تے کجھ ہݨ آئے کھڑن پار ونڄݨ واسطے۔ اس سائیڈ دریا وچوں گوندر کپ کپ تے کشتی تے لݙیندے کھڑن، پار چاوسن، بٹھیاں وغیرہ پکیسن۔ اے ویور کشتی توں سارے لہہ تے او موٹر سائیکل سدھے سامݨے ویندے پئن۔ تاں ہݨ نکلی ویندے سے اپݨے اپݨے، ہر کوئی اپݨی اپݨی جگہ تے نکلے۔ دریاویں دے رستے ݙیکھو ویور کیویں ہن۔ اے کوندراں، کہاں، اے چیزاں وچھائی کھڑن تے رستے بݨائی کھڑن۔ اے دریا دے رستے ہن وے، سارا دریا دا تل ہے، اے دریا والے رستے ہن۔ میں اوں چاوݨے اوں دوست کوں، جیکوں کل میں کشتی تے روانہ کیتا، میرے پچھلے ولاگ وچ ݙٹھا ہوسی ویور، تاں میں اوں کوں چا تے نا ولا سدھا نکلیا ہوئے تھا۔ اے جیڑھے رستے ہن نا، اے جیڑھیاں جگہیں ہن، جتھاں سارا پہلے پاݨی ہوندا ہا، اے ہک مطلب تل ہے۔ دریا دی ناڑی، انہیں جگہیں دے اتے سارا پہلے پاݨی ہوندا ہا، تاں اے ولا پاݨی جو ہٹے، مطلب اے زمیناں خالی تھین تے ولا لوگ آباد کرݨ پئے ڳئن۔ ہݨ کݨکاں شݨکاں رہی کھڑن ایں سائیڈ تے۔ ویور اتھوں میں سفر کر تے اتھاں آ پہنچا ایں جوان کولے، جیکوں کل میں روانہ کیتا ٻیڑی توں۔ کھاد شاد چا تے نکل آیا، میکوں آکھیا سویرے آؤساں تے میں اپݨا وعدہ پورا کیتے، میں نکل آیا ہیندو۔ اے جوان پیٹر شیٹر لوائی کھڑے تے حالی تک اساں تھپو اپݨی تے پہنچے ڳئے سے، او سامݨے ہے۔ فی الحال رستے دے وچ کھڑ تے میں گھنݨ آئے، کیونکہ رستہ ہا تھوڑا جیہا ان نون، میکوں پتہ کائنا، تے ایں وجہ واسطے رستے تے آئے۔ اور اساں ویندے پئے ہوں تھپو والے پاسے۔ ڄلوں بھائی جان، منہ کیوں لکینیں؟ رن نہیں کیا؟ اے ور اے ہے او تھپو جیندے تے اساں آوݨا ہاسے، پاݨی شاݨی لڳا کھڑے، پاݨی چلدا پئے جے سامݨے کسی دے وچ سارا پاݨی ہے۔ تے زمین دے وچ پاݨی شاݨی لڳا کھڑے۔ تے اے جیڑھا میرا بھرا کھڑے سامݨے، ایہو پاݨی شاݨی تھلوائی پئے، کھاد شاد ݙیوائی پئے۔ کیا کریندا ٻیٹھیں؟ موبائل چارج لئی ٻیٹھیں؟ واہ سئیں واہ، دیسی طریقہ ہے۔ ٻیٹے دے وچ تھیندا تے والی میں ہے۔ اے ور سارا بور شور اے چلیا پئے، جوان دا پاݨی شاݨی لوائی کھڑے۔ تے او ݙوجھا بندہ او سامݨے کھاد شاد چھٹیندا ودے۔ اے تاں موبائل والا جوان جگاڑ کیتی ٻیٹھے، چارج تھیندا پئے یا ایویں بس ڈرامہ بݨائی ٻیٹھیں۔ اے سارا دریا اتھاں ایویں سمجھ گھنو کہ پہلے پاݨی شاݨی ہوندے ہن تے ول اے جگہیں چھوڑ ڳئے۔ تے ول ہݨ اے رقبے دے واسطے مطلب اے کم ونڄاں پئے، رقبے شقبے رہیندے پئن۔ اے ویور ماحول چیک کرو، اتھاں کے تھپو شپو لے پئن، بور اے پلیٹیں تے چلدا پئے۔ اے سامݨے موٹر لڳی پئی تے پلیٹاں او سامݨے پئن دیاں۔ اے اپݨے رہݨ شہݨ دا نظام بݨی پئن، ٹریکٹر اتھاں کھڑی کھڑے۔ اے کیویں ترتیب نال ہک بݨی کھڑی ہے۔ اے رہائش ہے انہیں دی۔ اے اپݨے صندوقاں، ٹرنک، اے سامݨے بسترے بݨے پئن۔ کیویں ہک کمرہ بݨیا کھڑے۔ اے کانے تے کوندر شوندرے انہیں دی بݨی کھڑی ہے۔ بڑی زبردست ہے۔ اے سارا ماحول اے جانوریں واسطے بݨی کھڑے۔ ماحول چیک کرو ویور، ہیں دریا دے وچ مطلب اے رقبے رہی پن، دریا دے ادھلے پرلی سائیڈ تے وی دریا ہے، ایں سائیڈ تے وی دریا ہے، اے درمیان دے وچ ہے۔ اے مال دا یعنی کہ اے ہے مال دا بھاݨا شاݨا۔ اے مال وغیرہ اتھاں مال رکھی کھڑن۔ اتھاں روٹیاں شوٹیاں اپݨے آپ پکیندے نے، سامݨے برتن شرتن تے سارا نظام شظام ہے۔ مشکل ہے ودا بھرا میرا ڳئے مالٹے گھن آئے، اے ہݨ کھاوݨ دے ہوسن جیڑھے توں گھن آئیں۔ بکھ کنوں ہر شے کھاوݨ دی۔ بکھ لڳی ہے؟ کیا کراں؟ اینکوں دھواواں۔ اساں ویور اپݨی تھپو تے ایسے اٹھی، میں اپݨے سنگتی بھرا کوں چاتی آیاں نال، اساں ہݨ نکلدے پئے سے جکھڑ امام شاہ۔ اے اڳوں آندے ول ہا۔ اے ݙٹھے وے، اے سامݨے اے رسی لڳی کھڑی ہے، رسی دے ذریعے مطلب اے پاروں چا ویندن، پارلے اݙو والیں کوں، ولے ݙینہہ توں چا آندن۔ اے ہݨ بندیاں کجھ کوں چا تے ڳئے، ہݨ واپسی ݙینہہ ہوسی، اتھوں والیں کوں چا تے ویسی، اݙو والیں کوں چاہیے ہوسی۔ اے ہݨ او موٹر سائیکل چڑھسن ایندے اتے۔ اے میں تہاکوں زوم کر تے ݙکھاواں۔ چلاوݨا آپ ہی۔ ہیں؟ چلاوݨا آپ ہی۔ اساں آپ چلیسوں؟ ہاں۔ مسئلہ کیا نہیں، ورھی ہے، ورھی کوں پکڑی ویسوں۔ چھوٹا چھوہر ٻیٹھے رسی کوں چھکیندا آندے۔ اے اڑی نہیں ہوندا پیا۔ ولا اے لاہسی تلے اساں اپݨا موٹر سائیکل چھکیسوں۔ موٹر سائیکل لہاوݨا ہے، کلہا ٻیڑی نہیں چھک تے آوݨی۔ لہوا سہی اوندے نال۔ اس تے دریا نہ ونڄ توں ہی۔ بس اتھی کھڑا ݙیوں۔ ہاں، لا، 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 سپیڈ لا، ہݨ جلدی جلدی پڄا ساکوں پاروں۔ موٹر سائیکل اساں ویور اپݨا انہاں تے کاؤنٹر تے چڑھا ݙتے سے۔ جوان نکو ڈرائیور صاحب ہݨ اپݨی ڈرائیوری شروع کریندا پئے۔ ایݙے ݙیکھ وے ڈرائیور آ۔ ہمت کر، ہمت۔ ڈرائیونگ ٹھیک کریں کہ ٻئے پاسے لوڑ نہ مریں ساکوں۔ اے با چھوٹا ڈرائیور ہی کھڑے ہیں۔ ڈرائیور صاحب، ایݙے سارے تے ݙیکھو۔ جلدی جلدی چھک، جلدی پاروں ڄلسی۔ کھڑی ہولے ہولے۔ ہاں، آ ڳئے سے نا۔ صحیح سلامت لہا آیو؟ ہاں جی، صحیح سلامت لہا آیو۔ اساں ہݨ اپݨے نکے جوان کوں خرچی ݙے گھنوں۔ اے ویور گیس کرو، اے کیا چیز رہدی پئی ہے؟ کجھ جیڑھے مطلب ڄاݨن انہاں کوں سمجھ آ ویسی، جیڑھے کاشت کریندے ہوسن۔ چلو میں ݙس ݙیناں، اے گوبھی کاشت تھئی پئی ہے ساری۔ اساں ویور اتھوں پہنچ آئے سے تے اساں آ ڳئے سے ہک دوست کولے، بھائی ناصر کولوں۔ تاں اساں ہݨ ویندے پئے سے سدھا سید غلام عباس شاہ سئیں کولوں۔ اے بھائی ہن، اے ساݙے نال ڄلدے پئے۔ تاں مرشد پاک کوں آیا سے مل۔ ساکوں ٹائم زیادہ لڳ ڳیا اوں جگہ تے، کیونکہ ساݙے مرشد ہوݨی لیٹ ہن۔ او ڳئے ودن کہیں ٻئے پاسے۔ تاں لیٹ ہن، تھوڑا انہاں دا انتظار کیتے ٻیٹھا۔ تاں ہݨ اساں اتھاں آ ڳئے سے روم میں، کھانا شانا کھا کیتے سے۔ تاں بھائی جان اور ݙوجھے بسترے تے جو چھتا ہوئے شکل تے ݙکھا۔ اوݙے لکیا پئے، میں اتھاں پیا تھیا۔ تاں اتھاں ہی کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔